ما شاء الله اجركم الله یہ تھے نجف عباس کو سال جو کہ بی بی خاتون نے قیامت کو پرسہ دے رہے تھے مولا ان کی عمر دراز فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان یک زبان نعرہ حیدری یہ کون آیا ہے اس جہاں میں علی بھی خود مسکرا رہے ہیں یہ کون آیا ہے اس جہاں میں علی بھی خود مسکرا رہے ہیں علم ملے گا اسی کو ابھی سے تیور بتا رہے ہیں علم ملے گا اسی کو ابھی سے تیور بتا رہے ہیں حسین جب بھی جھولے میں سویا کرتے تو جبریل آ کے جھولا جھلاتے یہ کون جھولے میں سو رہا ہے حسین جھولا جھلا رہے ہیں نعرہ حیدری زندہ رہنے کے لیے شاہ کی ولا کافی ہے ہمیں تو بس فاطمہ زہرا کی دعا کافی ہے او چاہے جتنی بھی ہو مخالف زمانے بھر کی ہوا ہمیں تو بس عباس کے پرچم کی ہوا کافی ہے نعرہ حیدری سامعین گرامی عزاداران مظلوم کربلا موالیان حیدر اقرار اب میں ملتمس ہوں سید و زاکرین زاکر مسافر شام جناب زاکر سید شفقت عباس بخاری چانہ سادات کے عوضے پہ ممبر ہوں اور ذکر محمد و آل محمد بیان فرمائیں برائے خوشنودی ظہور امام زمان علیہ السلام بلندتر صلوات اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقيدا وناصرا ودليلا وإن أهدى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد یا حسین ابن علی اگسنی یا حسین ابن علی اگسنی یا حسین ابن علی اگسنی میرا اللہ بہکے جناب سیدہ مجلس اذان و قبول فرمائے تمام احباب دا شیعہ سنی صحبان دا مومنین و مومنات دا عظیم ذکر اور کے آیا ہر قدم تے اجر عظیم عطا بنیان مجلس بنیان صفح عذاب سادات عظام درز مال وسط عطا فرما سید طالب حسین شانو نال برحمان دے نال رشتے دارا دے نال اولاد دے نال پنڈ دے نال انہ عزان دارا دے تا قیامت عباد و شاہ فرما مالک اس خاندان دے جتنے مرحومین دارِ فانی تکر گئے خصوصاً شاہ صاحب دے والد محترم مالک درجات بلند فرمائے مرحوم دی قبر منور فرمائے قیامت علی دہاڑے شفاعت حضرت امام حسین نصیب فرمائے شاہ صاحب میرے ذہن میں ایک دعا نہیں ہے ایکسیڈنٹ محمد ایکسیڈنٹ پر مالک انہوں نے لمبی زندگی دراز انہوں نے صحت کاملہ عطا فرمائے آخری دعا ہے ہر شیعہ ہر سنی ہر عزادار ہر ماتمیتی واجبے جتنے دست دعا بلند ہو سکے جتنی بلند امین اکسد و مالک مشکل وقت نازک دور حادی برحق حجت دوران امام العصر امام زمن دجل ظہور رب صلی اللہ علیہ وسلم
محمد وآل محمد الصلوات کہتے میں نہیں آگ سکتا بھی تو ساتھ تھکے بیٹھے ہو آغاز مجلس اتنا میں ضرور آگ سکتا جس بندے نو صلوات نہیں یاد اس بھی تو مجبوری جس نو یاد ہو ایسی صلوات پڑھے جی میں سائیں لائے کے صلوات اللہ ویسے بھی معصوم دا ایک فرمان ہے بادشاہ فرمایا جڑا بندہ جمعے والے دیہاڑے اج جمعہ ہے نا جڑا بندہ اج جمعے والے دن ساڈی ذات تے کم از کم 100 مرتبہ صلوات پڑھے وہ بندہ اپنے آپ نو انج سمجھے بھائی گناہ تو انج پاک ہو گیا ہے جی میں ماں دے شکم وچوں اج پیڑ جاں کوشش کرو ڈیر سارے بیٹھے ہو صلوات بلند کرو محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام 16,000 قرآن دے ختم دا ثواب ہے اس بندے واسطے جڑا بندہ ایک دفعہ نام علی جی ایک بندے وہاوا کیتی ایک بندے سبحان اللہ کہ سلامت رہو سرکار ایک بندے آکھیا سلامت رہو تے باقیاں سر ہلا چھڑے دے میں ناول نہیں کھڑا پڑدا شاہ جی نہ ہی میں کوئی افسانہ کھڑا پڑدا بابا جی ساڈے مذہب دی ساڈے مسلک دی بہت بڑی کتاب ہے بہار الانوار نہ سنے کتاب 120 جلد ہے اس کتاب دی جس جلد جو میں جناب نو سنندا کھڑانا وہ جلد نمبر ہے 38 صفحہ نمبر میں یاد نہیں تو میں بھی سنوا دیا اسے چھٹے معاملے ایک فرمان لکھے پہ میرے مولا فرمایا جڑا بندہ باوضو ہو کے پیار الفت محبت نال میرے دادے علی دا نام ایک دفعہ چاہ کتنی دفعہ چاہے امام بیادن جڑا بندہ ایک دفعہ کھی یا علی سرکار فرمائے دیں یا علی دیئے پچھے ختم ہو سی اللہ اس بندے دے نام اعمال وچ 16,000 قرآن دے ختم دا ثواب درج کر سی ملہ دے پڑھے ہوئے نہیں یا چھے میں امام پڑھے ہو سن یا میرے دادے علی پڑھے ہو سن تو بڑا ورد اس تو بڑا وظیفہ اس تو بڑا اسم اعظم کوئی تو حیران ہو گئے میری گل سن کے آدم نہ جاوے ہوا نہیں ملدی سر تا حلم چا زبان نہیں ہلدی چا اے نو اس نا دا ورد نہ کرے کشتی نہیں بچے موسیٰ یا علی نا کے کو دور تے اللہ نال گلہ نہیں ہو سکتی عیسیٰ نہ نچاوے مردہ زندہ نہیں کر سکتا تے تو تے میں نچاوی ہے علی دے تو سب کچھ بچ میں نے تیرے تو میرا کاک نہیں ہو سکتا اس تو بڑا ہاتھ اجا کرو حیدری جتنا کہ میرے کو وقت ہے اسے وقت دے اندر ہی میں اپنی ڈیوٹی دینی ہے حکمائی سادات کا تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا ایک بات میں اپنے آپ سے لازم کھڑا سمجھا واجب کھڑا سمجھنا بھائی بول کے معصوم دے فضائل تے معصوم دے قول تے معصوم دے فعل تے معصوم دے فرمان تے شک نہیں کرو میں کیا چاہتا ہوں بھول کے ایک ہوندے جان بھول کے ایک ہوندے بھول کے میں کہے بھول کے بھی معصوم دے فرمان دے شک نہیں کرنا شکل بھی تبدیل ہو جان دیئے جنس بھی تبدیل ہو جان بولو تو صحیح زبان ہلاو تو کچھ نہیں ہوگا بھئی شکل بھی تبدیل ہو جان دی جنس بھی تبدیل ہو جان دی ہو جان دی تے ہوئیے بکھاما
اچھا یار پو ہوئے نا مشکور حسین پو ماں یہ سردی ہوتی نا تو بندہ این کر کے بیٹھو تو کوئی سمجھ جاندی شاہ جی کوئی سردی لگی بیٹھی تو جیڑا بندہ اس موسم میں نہیں بیٹھے شالو جی طبیعت ٹھیک ہوگی اے ممبر تے میرا ہاتھ ہے میں فرمان پڑھ پڑھ کے تھک پیا تے تسا سجے کبے ویکھ چھڑ دیو میرے چھویں امام دا فرمان ہے میرے مولا فرمایا جیڑا بندہ ساڈے ذکر وچ بہ کے بولے زبان ہلاوے تائید کرے کتنی ایک تائید کرے اس دی آواز 70 قدم تے پہنچ جائے پھر میں امام گارنٹی دے رہا میں امام زمانہ دے رہا قبر وچ سوال و جواب دے دوران اس دی جگہ تے یا میں بولے سا یا میرا دادا علی ابن ابی طالب مجلس ہوتی ہے درس حسین ٹھیک ہے نا پیغام ہے مجلس ہتھی پمن کا نام نہیں مجلس سمجھا من کا کم از کم ایک فرمان ہی بندہ یاد کرے چاہے مجلس ہو جاتی گل تو لمبی کرا چلی تو میرا دل کوئی نہیں دہاڑ ہے جمعے دی چھواں مولا نا چھواں مولا چھواں بادشاہ چھویں حجت جمعے کے خطبے چ نا میرے چھویں مولا فرمایا بھائی میرے نانے محمد فرمان ہے میں جڑا بندہ ساڈا ایک فرمان سنے پھر یاد کرے پھر عمل کرے اس کی جنت دے اسا 14 ضامن بن سکے توجہ رکھا ہے جی یہ بات پتہ نہیں یک دم مولا میرے ذہن وچ بھیج دی میں بات شروع کرنا پڑھنا میں کوئی اور چاہتا ہوں اے جمعہ سامنے ہے تو جمعے تے چلو میں اگے دو چار گلاں کر دئیے تے حاضری ضروری ہے الحمدللہ ہو گئی نال ہی میرے بادشاہ فرمایا کہ میرا نانا محمد فرمیندے اگر نماز پڑھنی ہو قرآن دی تلاوت کرنی ہو تے وضو شرط ہے بولو تے صحیح ہے وضو ضروری ہے نا شرط اگر پانی نہیں مجبوری ہے پھر تیمم ہے تے تیمم ہوندے پاک مٹی تے ٹھیک ہے نا نال ہی میرے مولا کوئی توجہ کرے نال ہی میرے بادشاہ فرمایا کہ میرا نانا محمد فرمیندے اے پاک مٹی تے تیمم ہو سکدے سوا تے تیمم نہیں ہو سکدا سوا سمجھدے ہو تو کیا دیو سوا ہی آ دیو میں سمجھ میں فرانس نہیں کھڑا پڑا حیران ہو گل سن چھڈی دے نا بھائی میرے نانے فرمایا سوا تے تیمم نہیں ہوندا جڑے وچ بیٹھے ہیں نا او پنڈا وچ انہاں کنا اے گل سنی تے کنا نہ سنی جنہاں سنی انہاں بھی غور نہیں کیتا بھائی پوری توجہ چل ایک آج دی بدائی شہر تو بہر چرواہا سمجھے دیو اے بھیڑا بکری چرواہا مالا شاہ جی اس ایک گل مولا دی سن پنڈ تو بہر بھائی میرے اچھے ماں امام کہہ دے میرے نانے محمد فرمان ہے سوا تے تیمم نہیں ہوتا اس رٹا لا دے بوے تے یہ گل کرے بیڈا بکریاں سجے کبے کرے تو یہ گل پیچھے میں امام دے سوا تے تیمم نہیں ہوتا پانی پیوے نال ول سوا تے تیمم نہیں روٹی کھاوے یہ ول شام ہو گئی بیڈا بکریاں لے گھر چلا گئی گھر پہنچے تو بیوی آ کے آ گئے جی آ گئے پانی لے آواں او دا کہ پانی دے تے بھاوے نہ دے چھ میں امام آ دے سوا تے تیمم نہیں توجہ رکھا ہے او دا کہ تے ساری دیہاڑ پیر گزار رہے ہو کو لنگر شنگر کو بھوک لگی تے کو کھانا شانا او دا کہ دے تے بھاوے نہ دے چھ میں امام آ دے سوا تے تیمم نہیں او بیچاری بڑی پریشان ہو گئی بھائی میں سوال ہور کر دی ہاں جواب ہی کوئی پکائی کھلوتے پانی پوچھے تاں دے سوا تیمم نہیں ہوں روٹی پوچھئے تاں خیر میر پوچھئے تاں او بیچاری پریشان ہو کے نا لائی تے بے کیا دکھا اب بھراما دا او چلی گئی بھرامن بولا دا کوئی پتہ نہیں بھائی میرے شوہر نو کی ہوئے جس ٹائم دا ہے کوئی جملے سوا تیمم نہیں ہوں گا سوا تیمم او آئے انہاں کی صحت ٹھیک ہے ہی او دا کہ چھوڑو صحت صحت نو
شیم امام آدھے سواد تیمم نہیں ہوں دا وہ بھی پریشان ہوئے پر گل ہے تو ٹھیک بھئی کوئی سجدے کبھی ہو تگیے انہا کو حکیم ڈاکٹر بولان دے بھی چیک کرو بھئی بندنو کی ہوئے وہ آگے انہا کو سجدے کبھی چیک کیتا اس اگر کی ہوئے نے انہا کہ تینو چیک کرنے کیوں تیری طبیعت خراب ہے اس اگر طبیعت انہیں چھڑو آئے آئے سیم امام دے سواد تیمم نہیں ہوتا انہاں کو ہارٹ سپیشلسٹ سائیکولسٹ جڑے بڑے ڈاکٹر دماغی انہاں وہ بلا لے انہاں کہ جو مرضی کر لو بھائی گل اٹھائیں وہ حکیم صاحب وکھرے لے گئے وہ جڑا بڑا حکیم ہے نا وہ وکھرا لے گیا انہاں کہ بھائی ہویا انج بھی کم کی کردے انہاں کہ جی میں بھیڑا بکریاں لے جاندا انہاں کہ بھائی ہویا انج بھائی گرمی دا موسم ہے تے دریا دے کنارے تے کدی ودے کو پسینہ جسینہ آئے تے کو پانی چھن دے ہتھ پے تے کو جسم گھبرا گئے اے دماغ تھوڑا جا خراب ہو گئے اے لاہور علاج میڈیکلی کوئی اچھا ایکو علاج اے بے کو 5-7 رضائیاں لو نارا حیدری توجہ رکھنی پیغام اس گل دی میسج دے ونے تو خدا اتنا حسین شاہ جی میسج ہے جڑا حاضر بیٹھے اس واسطے بڑا بڑا میسج توجہ رکھا ہے وہ جا کے 5-7 لائیاں لو تے درمیان جنو رکھو تے 5-7 بندے پھر اوتے ہن جیڑ دا مہینہ بھائی گرمی پیک تے 2-4 لائیاں تلے 2-4 اوتے درمیان وچ غریب 5-7 بندے اوتے او جگہ جو مرضی نے کر لے سیم امام دے سواد تیمم نہیں ہے او 5-7 منٹ انہاں لائے رضائیاں ہٹائیاں تے غریب تے قربا شو گئے کتنے کے جینا ہو سکتا اس گرمی چ انا للہ و انا چلا گیا غسل ہو گیا کفن ہو گیا جنازہ پڑھی گیا میت چاہ کے تے قبر دفن کر چلی تے دو فرشتے آ گئے انہاں آنا ہے بولے سے تاں آنا ہے سر علیہ سے تاں آنا ہے چھٹی علی گل کوئی نہیں مطلب سمجھے ہو میں میرا گھر بھری مال ہے میں بٹا بٹا بندہ ہم تے فرشتے نہ آونے ہوں تے ڈیوٹی انہاں دی نام ہی سوکھے جائے تو سب پکائے ہوئے پکائے ہوئے نا ایک نہ منکر آ دے پکائی بدے مٹھا بول دے ویسے منکر نہ کریے نا اے شاہ جی میں عقیدہ پڑھنے میں ویکھنا کہندا کی چھلک کے چہرے تے آندے ہر مسلک دے مذہب دے بندے لے کے ہر قبر دے منکر نکیر آندے ساڈے مذہب دے ساڈے مسلک دے مذہب تشیع دے ذاکر گزرے میر انیس آل اللہ مقام اوتر ویل پڑی بجڑا بندہ مرے قبر جا کے منکر نکیر آندے سید جلال جا گیا جذبات جا گیا اس اگر ویل ٹھیک آ دیے بھئی ہر قبر منکر نکیر آنے میرا کی دے نہیں آتا میری سوچ میرے افکار نہیں آتے ملنگ سامنے آ گیا اس اگر ویل دی منکر نکیر تو آٹا کی دے کیا دے اس اگر میرا کی دے دے آتے بھئی قبر منکر میں منکر نکیر آتے ہیں اور قبر مومن میں والد شفیر آتے بول دے سیار حیدری دو فرشتے آگے انہوں نے کہا آگے ہاں اچھا من رکھو کا یہ سوال فرشتے پوچھنے یہ تو مان پنڈت تیرا رب اس کا رب تو ہے وہ جڑا ہے چھ میں امام آدھے سوا آتے تو یہ ممن ہے آئے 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 بطنی میں کتھے لے کے تو جانا چاہنا انشاءاللہ سفر کر سو میرے لئے انہوں نے کہا نبی کے لئے وہ ذکر چھے میں امام آدھے سوا آتے تو یہ ممن ہے دین کے لئے جواب اٹھائیں کتاب کے لئے وہ فرشتے نے ایک بے پاس رکھا بھئی آج تک کہیں ہویا نہیں بھئی آدم کو لے کے ہر قبر جیسا ریڈیوٹی سی مہنے ہیں
ایسا بندہ سانو آج تک نہیں ملے بھئی سوال وکرے وکرے جواب اتھائی شروع تھے انہیں جھڑک دیتی وہ تینو نہیں پتا سا کونہ میں نے عزت بطول دی قسم میں انجھے ہی کتاب جی پڑے شاہ جی میں سنویں دکھلو تو انہیں جھڑک دیتی نا میں کتاب جی پڑے سرامی بیٹھائی کرسی نشین اور جگہ خاموش اس میرے سردار دے حق کو فرمان یاد کی دے جنت جانے میں علی ابن ابی طالب ایک فرمانی یاد کر نمبر نہ لائے کر میں بھی دبے بندے دور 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 بیٹھے تلگنگ تک بندے تہے بیٹھے ایڈا سفر کر کے بندہ آوے اصل نظام تبدیل ہو ان سارا دن مہیلے سن سن تھی شام میں دن ختم ہو سی تھی گھرہ جو ایسے آج کدھی ہمیں نظر نہیں آئے بھائی تم مجلس تھی کتھے ہیں جی بری امبر کہہ کے پڑھے مجھے بسال پڑھے شفقت شاہ پڑھے فلان ذاکر پڑھے فلان چنگا کہہ پڑھے ایک اللہ ہوں دی ہیں میں اسے معاشرے چلانا میں ایک لینڈ نہیں لینڈ ہوں دی ہیں نا اللہ اچھا اس جاہل اللہ نہیں بتا بے ذکر جو چنگا ہے پھر پوچھوں تو مقصد چنگا کہہ پڑھے جی فلان مو چنگا پڑھے اچھا کہہ پڑھے اس چنگا پڑھے اس پتہ ہی کوئی نہیں بھی کے پڑے چھے یہ نہ کرے اگر گھر روم آیا ہی کو فرمانی قرآن دی قسم یاد کے پرنے ایک فرمانی ایک گلی پلے بن پہ چلا جاویں چھویں امام آدھے انہیں جنہ دیا سا چوتا زامن میں نے کہا بھول کے بھی معصوم دے فرمان تے شک نہیں کرنا شکل بھی تبدیل ہو جان دیئے جنس بھی تبدیل ہو جان دیئے تے ہوئیے تے میں تنہوں یاد کرامنا چاہنا پتہ تنہوں ہے تیرے میں یاد کرامنی ہے جو میں نے دیار آئی تے میرا حسن مولا کل کے عظیم دا مالک شہزادہ یہ اینجا کا جملہ سونا لگسی علی دی پاک دا وارس ممبر تے بے کے جمعے دے خطبے چھے جمعہ دا خطبہ ہوندے جیڑے پڑھ دیو میری تصدیق کر سو جمعہ دا خطبہ ہوندے ادھر ثواب ہوندے دو رکعت نماز دا پیشی ہوندی چار رکعت جمعہ ہوندی ہیں دو رکعت جیڑے خطبہ سمجھے ہو نا وہ دو رکعت دا ثواب خطبے چوندے میرے مولا خطبہ دے رہے تو خطبے دے دوران میرے بادشاہ فرمایا لوگوں میرا نانا محمد معراج تے گئے تے پانی جلدا رہیا بستر گرم رہا تے کنڈا پکائی تے بھدیو بولے بھٹی تے میرا نانا میرا آئی تے گئے پانی بھی چل دا رہا بستر بھی گرم رہا کنڈا بھی ہل دا رہا بندہ بچ کھڑا ہو گیا اس نے کہا سرکار کچھ سوچیے کرو ایڈی لمبی رات 18,000 سالہ دی رات چھوٹی جائیے نا 18,000 سال دی رات کمی ہو سکتے پانی بھی چل دا رہا بستر بھی گرم رہا تے کنڈا بھی ہل دا رہا تے میرے مولا مسکرا کے فرمایا ایک باری گھر جاوے نا پھر تینوں پتہ لگ جاسی بھئی ہو سکتے یا نہیں ہو سکتے مہربانی ایک باری گھر تے جا اے ہونے پتہ لگ میں جائیں اوہ غصے چاہ گئے حسد دی آن تیری حسد دی آگوں دی اس واسطے لکڑ دا ہونا ضروری نہیں بھئی آگ بلدی ترائی چیز ہے نا پیٹرول تیل لکڑ تے حسد واسطے تری چیز ہیں دی لوڑ نہیں وہ ایک چھے بلدی ایک چھے تے شولے ایتھو نکل دے اوہ حسد دیا کہ جی بھلنے ہویا سڑے ہویا گھارے چاہیا جی لے گھار آیا دو پیر اندھے ٹیم آئی تے بی بی سبزی بیٹھی کٹ دی دو پیر لنگر شنگر ہوندے نے چاچا ہوندے پی رہی بڑھا ہوئے میرے کھلیا جی ہاں بڑھ جاسی ہے نشاہ اوہ کو سبزی شبزی بنا رہی ہے تو گھارے کو سکے جی آگے ہو سکے جی آگے ہو سکے خیر ہے غصہ نظر آن دے یہ جتنا ہی گال کریں جناب تو بڑی گال کریں
آئی امام حسن پہ آتا ہے کہ میرا نانا میرا آئی تے گئے پانی چلتا رہا تے بستر گرم لے کنی ہو سکتے ہو سکتے تو انہیں گلہ نو چھوڑے نا تیری سمجھ تمہیں گلہ اتے لے تو بیلی پہ آگی سے ایک گلہ تیری سوچ تو اتے اندیا پانی مکہ پہ اے ڈول جانے نا اے نال دریا آئے تے پانی بھر ہے وہ ڈولتا ہے تو ٹور پہ دریا کے کنارے تے ہے یہ ڈھاڑ موسم آئی دل کی دبی آیا جن میں کہ میں کھڑا تو چلو کو نہائش آ بھی لگی کو غسل شسل ہی ہاں ٹھنڈے ہو جائے اس ڈور کے کنارے تے دریا چھال ماری گوتا لائے تو کیا دیو ٹبی ماری ہے جن درمی ملا اس تو سادی پنجابی دے ہی کوئی نہیں ٹبی لائی پانی چلا گیا سیر تلے گیا اس ویلے تھی تو مرد آئی بولو یار بولو تو سر سیر تلے گیا مرد باہر کٹیا جس تبدیل عورت سب کچھ تبدیل باہر جھانکے کنارے تھے نو کنارا جتے ڈول رکھے اس اتنے ڈول کوئی نہیں پتا نہیں کہڑا بندہ لطف رہے سی کہڑا نہ سی بیچاری بڑی پریشان ہو گئی تھوڑی مرضی ہے یار تھوڑی مرضی ہے میں تو پہلے کہ میری ہتھی پمن کا نہ ہی نہیں سمجھاو کا نہ ہے بیچاری بڑی پریشان ہو گئی پیر جھانکیا اپنے آپ ہی سوچے دی کھڑی ہے نہ معصوم دے فرمان تے شک کر رہا نہ جنس تبدیل ہو گیا برکہ جس سامنے او کو دور آبادی نظر آئی بیچاری ٹر پئی اوتھے آئی پائی سات بندے کھڑے ہیں پوچھا جی پنڈ دا نام کی ہے انہاں کے وریا مان ناراض ہو گئے میں تو مثال دیندا کھڑا یار انہاں کے وریا مان جے فلاں پنڈ کی تو نا کہ پنڈ دا نام ہی کری تے پسند دے پے کتھوں آئی ہے دسیا پنڈ دا نام اچھا جب پنڈ کا نام اِسی نہیں جانتے کو ضلع شلا اس کا چکوال انہیں کہ یہ نہ ہی کرتے پسند صبح کہڑا ہی جی پنجاب انہیں کہ بھی کرتے پسند ملک کہڑا ہی انہیں کہ وہ بڑے ہی کوئی نہیں توجہ رکھو جی انہاں ایک جوان طالب شہ توجہ رکھے انہاں ایک جوان تلاش کر کے تے مائی دا نکاح کر چھڑیا ہور کوئی کتاب تے انہاں وی لبے تے مولوی غلام حسین نعیمی دی نہیں مولے برار چی واقعہ موجود جا کے پڑھنا وی کر انہیں جماعت تلاش کر کے نکاح کر چھڈیا بابا جی شادی ہو گئی 36 سال درسا گزر گیا 13 بچیاں دی ماں بن گئی ہائے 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 کتھے پڑھیے تے بندے بولن یار 36 سال گزر گئے اجے 36 سال آکھنے سوکھے نے جس نے بھائی ہے انہوں بڑا پتہ ہے 36 سال کیویں گزرے 36 سال گزر گئے 13 بچیاں دی ماں بن گئی پھر ڈول جایا پھر دریا دے کنارے تے پھر دل کیتا غسل کر لواں پھر ٹوپی لائی پھر گوتا لایا سر تلے گیا تے عورت آئی باہر کڈیا تے پھر مر گئی این باہر جھان کے او پرانا زمانہ 36 سال پہلے لیا جتھے ڈول رکھتے اس سائیں ڈول پہ جلدی جلدی ڈول پانی دے بھریا کمدا تھڑکدا جسم وچ کپ کپی لرزا خوف تاری سجیندا دے 36 سال گزر گئے پتہ نہیں بی بی زندہ ہے یا مر گئی ہے کس ہون سر ہلایا میں مولا کول قران دی قسم شکایت چکر سب فضائل تیرا پڑھائی منن والا بھی تیرا آئی نام لیوا بھی تیرا آئی لنگر بھی تیرے صدقے کھاندا ہی تے پھر نہیں بولیا کیوں نہیں بولیا کہ قران دی قسم سجیندا دے کہ گھر آیا نا تے جا کے اس تے بی بی اجا سبزی کٹیں دی چار گھنٹے لا کے خیر بگی آیا
آغاز ہائی بابا جی آغاز ہائی
میری ذاکری دا 2007 یا 8 دی گل ہے I-10-4 اللہ درجات بلند کرے بابا صغیر حسین شاہ آغاز ہائی میری ذاکری دا جے میری مسلاں دی بدی ائی میں جملہ آکھیا نا جو 53 جو ترا امام مالک 120 جو 12 بیویاں 84 جو 9 بچہ این صغیر شاہ اٹھے تے اس منہ تے ماتم کیتے میں نو آ جاؤ سید دادا دسا تو صحیح اے باقی الا پور سجاد دتیا کیڑی شاجد میں بولے ہی نہ پھر آپ سید رو کے دے دسا کچھ کربلا کھا گئی کچھ کوفہ کھا گیا کچھ شام تے کوفے دے بازار بلا ہوئے دل نرم ہوئی تے ہائے کر چھوڑے این مدینے دے بیر میری سین ولی تے میری سین پوچھے سجاد کیڑا شہر آ گئے پوچھے اس اور پوچھ دی آئی شان جو کہتا رہے آؤں یہاں میں اکھا نال پڑھے جتھے کوئی آبادی آویا چھوٹی آبادی ہو گیا بڑی بھی بات پوچھے نہ سجاد دے کیڑا شہر ہے پھر میرے مولا دستے بھی آئی خوبیاں میں شام ہے اے بال بکے اے حلہ پہ نصیبے میں ایک حسی ہے اے دار راہ پہ اے کوف ہے اے کربلا ہے آکھا جی مولا جی ہے کرے تجرے مدینے دے باہر آئی نا تے پوچھے ہن کیڑا شہر سجاد دی رات ود پئی تے رو کے فرمایا بھکھی سفر مگ گئی نانے دا مدینہ آ گئی ہائے میں کرے سے قرآن دی قسم میں دو کلگ سی لفظ مدینہ آیا این زخمی ہاتھ میری سینڈ جائے تے مدینہ دو بدھا کیا دیا مدینہ تو جدے نا لا تقبلی نا او میرے نانے دا شہر میں نو قبول نہ کری زینب تیرے جب وسن دے قابل نہیں سکتا بھرا نہیں پہ جان سکتا این اجڑ کے ولی سکتا بھرا اتھوں تک ذاکر پڑھ دے اگے ذاکر نہیں پڑھ دے جو سکتا بھرا نہیں پہچان سکیا سرکار حنفی آئے تے امام سجاد کو پوچھیا میں سجاد اتنا بیوی ہے جو میری بہن زینب ولی تے سرکار سجاد رو پہ جڑی گل ہے میری اوکھی انشاءاللہ میں تیرے ذہن تک پہنچا لواں ہاں چاچا ولی ہے کتھے بیٹھی ہے سجاد رو کے کہ چاچا بارہ مٹی تے بیٹھی ہیں چاچا تے پہچان نہیں ہونی چاچا میں نشانی دسدا پھر پہچان کروں گا دسا سجاد کیڑی نشانی ہائے کرے جا میرے مولا فرمایا نو غور نال ویکھ جے دے سارے چوں رات چوکھی پئی بند ہو بلا ہوئے دیاں دے پردے ہوں دی جے سارے چوں سال بعد ملے دو سال بعد ملے جدہ ہی ملے شریف بھینا سر جھکے تے چنگے بھرا ہاتھ رکھ دینا اٹھی بنی ہو بندہ جڑا ہونا ہے نہ کرے حنفیہ کول ہے تے میری سین اٹھی کے سر جھکایا حنفیہ سجا ہاتھ آلیا دے سر تے رکھا تے میری سین مٹی دے جان کیا دی حنفیہ میرا ہاتھ آلے لامے میں نے دے جلے دی ریا مرحبا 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 آپ رینے بھائی تیاری کرنا میں دے قریب انتظار ہو گئی حنفیہ ہاتھ آلے لامے میرا سر زخمی سجاد مدینہ آ گئے تے مدینے میں نہیں مجنا سجاد تینوں یاد ہو سی جدا 28 رجب مدینہ چھوڑیا یہ ہوا جا نہیں جتھے ڈردی واری اکبر آخری اذان آ اما ہوا جا اچھا قصہ اتنا ہی باسا بی بی اکیا میں اتنا ہی باسا بشیر نو پہلے بھیج بشیر ابن جدل حبیس نو پہلے بھیج جا کے مدینے دے بازار اعلان کرے لوگو علی دیاں دھیاں اجڑ کے بات لمبی میں مکائی کھڑوتا میرے مولا پر بشیر جا میری ماں کا حکم ہے وانج مدینہ اعلان کر علی دیاں دھیاں بھرا مرا کے پتر کو ہاتھ والا یا بشیر قدمت متھا مارے تیری ہنجو دی قسم ہے میں غلط پڑا حسین بذاکر نو بشیر قدمت متھا مارے مولا سارے مدینہ جاکسا علی دیاں دھیاں اجڑ کے ولی ہیں تہائیں مولا جدا ایو اعلان میں محلہ بنو حاشم کرسان تے مولا جیڑی بی بی حلے اکبر دی تانگ تے جی دی ودی ہے بھرا دی موت دا سن کے برداشت کر لے سی میرے مولا کیا او سمجھنے چاکے ہیں لوگو مدینے دے سردار والا ہے
مولا جی میں حکم دے رہے بس رہن کریے پانچ یا چھ منٹ بقایا ٹائم رہ گئے جی میں حکم دے رہے تعمیل کر سا کالا لم جا کے نا کالا اللہ بشیر کو پیا اور شاہ جی اس روایت کا خود راوی بشیر ہے بشیر آدھے شریعت نے خود کشی حرام نہ ہو گیا موت میرے واسط ہو گیا میں دیوار میں ٹکرا مار مار کے مر گیا ہوں گا منظر نہ دیکھا کیڑا منظر ادھے میں پہنچا مدینے دے داخلی رستے تھے جس لوگ مدینے داخل ہوں گے ہائے کر چھوڑے ادھے میں پہنچا میں ایک بچہ لٹھے جیدی عمر ہائی پانچ یا چھ سال بشیر آدھے بچے دی کیفیت عجیب سجے دیاں ظلفاں کھبے کھبے دیاں سجے بچے دا پھٹیا لباس پیرا چنا لین کوئی نہ ادھے پیر اتنے زخمی جتو پیر چاویا نا اتنے خون لگ میں دائی تے این چھوٹے چھوٹے ہاتھ چین دائی ادھے میں منظر غور نال بیتھا رہے ہیں بچہ کردہ کی ادھے چھوٹے چھوٹے ہاتھ جا کے کربلا دو بدھا کیا دائی ہون تا ولوا میں کھڑو کھڑو کے بشیر آدھے میں اعلان بھول گیا میں اپنے آپ جا کے پتہ کر مت کوئی سید نہ ہوگا ٹر پہ بشیر بچے دے سچے پاسے آ کے بشیر کھڑو گیا راویہ دے ان بشیر سچے ہاتھ چایا ان متھے دے بشیر کھڑا دے شہزادہ معصوم میڈا سلام وری مالا لے آو چھوٹے چھوٹے ہاتھ متھے کرا گیا دے چاچا میرے ہی سلام بیٹھا ہوئی چاچا جن رات سے نہ ہو تماچے مرے دے بشیر آدے تیرا میرا مدینے آلا محمد زامن میں جن کچھ نہیں آدے شاہ جی محمد نام ہے حد جوڑ گیا دے چاچا سجان میں ذات دا سیادہ بلا ہوئی ادھی آدے بردی ہونی کیا بات ہے کیا بات ہے بلا ہوئی بلا ہوئی ہاتھ سونا لگ دے جمار ہاتھ بیٹھا دے ہاتھ سینے دے مار کے ماتا بیٹھا کر دے سونا بیٹھا لگ دے ادادارا کی تیرا نام ہے ماتویاں کی تیرا نام ہے بشیر آدے سیادہ نام کی یہی چاچا میرا نام عبید اللہ بشیر آدے ہون دسا تیرے باب دنا میرا اللہ گواہ ہے جتنے سیادہ معاف کرائے سات واری شہزادہ بیٹھے واد اٹھے واد بیٹھے واد اٹھے بشیر آدے Yeah.
بھی جوانی راج منے بھلا بھی بہنا دے دھیا دے پردے ہون چھوڑ دی ان ساری گلاں نہیں پردا نان دی قبر تے کیویں آئیاں نہیں پردا ماں زہرا نال کیڑیاں کیڑیاں گلاں کیتیاں نے اوکھے تے بھاوے سوکھے زہرا دی دھیا تے کے گھر آئیاں اپنے گھر نہیں شاہی کے کے گھر اللہ درجات سلام کرے میرے والد پر ہو مردان اوپر چیزن عورتان اوپر چیزن کرو سوار شرکت شاہ زہرا دی بھی ولی ہے کتنی پھوڑیاں ہیں دو پھوڑیاں جائیں اترائے پھوڑیاں ایک مردان جائی دے دو پردے دارا جڑیاں پردے دارا جائیں ایک چھات آئی ایک دھوپ دہائی چھات بادی آئے نلی دیا دیا دھوپ دے بادی آئے سگر دی ماں رو دی آئی دیر کر گیا دی آئی پیا فجر دا قبول